اچھا، تو یہ آج کا لیکچر ہم ریپیٹ کر رہے ہیں، مطلب آج تک ہم نے جتنا پڑھا ہے وہ سارا ریپیٹ کر رہے ہیں۔ اس میں اسم کی ایک قسم تو معرفہ اور نکرہ ہے جو ہم نے پڑھی تھی، دوسری قسم معرب اور مبنی ہم نے پڑھی تھی۔ معرب وہ اسما ہوتے ہیں جن کی شیپ چینج ہوتی ہے، جیسے آپ کے سامنے خالدن کی شیپ چینج ہو رہی ہے۔ یہ خالدن شروع میں ہے، اس کے بعد خالدن ہے، شیپ چینج ہو گئی ہے، اور پھر خالدن ہے، یہ بھی چینج ہو گیا ہے۔ تو یہ معرب اسما ہوتے ہیں۔ اور وہ اسما جو مرفوع منصوب یا مجرور ہوتے ہوئے اپنی حالت تبدیل نہیں کرتے بلکہ ایک ہی جیسے رہتے ہیں، انہیں مبنی کہا جاتا ہے۔ اور مبنی کا مطلب ہوتا ہے فکسڈ، یہ فکسڈ اسما ہوتے ہیں جو اپنی حالت چینج نہیں کرتے کسی صورت بھی۔ اعراب ہم نے دیکھے تھے کہ مرفوع کسے کہتے ہیں؟ وہ اسم جس کے آخر پہ پیش آ رہا ہوتا ہے، چاہے ایک ہو یا دو ہوں، اس سے قطع نظر کے ایک آ رہا ہے یا دو آ رہے ہیں، معرفہ ہے یا نکرہ ہے، جس اسم کے آخر پہ پیش آئے گا وہ مرفوع ہوگا۔ جس اسم کے آخر پہ زبر آئے گا وہ مجرور ہوگا، سوری وہ منصوب ہوگا۔ اور جب جب یہ منصوب اسم نکرہ ہوتا ہے، جیسے کتابن کو ہم منصوب بنائیں گے تو اس کے آخر میں الف کا اضافہ کیا جاتا ہے، اور یہ جو الف کا اضافہ ہے یہ اسم کی پہچان کی وجہ سے ہے کہ وہ منصوب ہے، یعنی اگر اس کے اوپر حرکت نہ بھی لگی ہو، کتاب بن جو ہے اس کے اوپر اگر دو زبر نہ بھی لگائے جائیں تو بھی ہمیں یہ پتہ چل جائے گا کہ یہ منصوب ہے، ٹھیک ہے، اس لیے اس کے آگے الف کا اضافہ کیا جاتا ہے۔ اور تیسرا اسم جو ہے وہ مجرور ہو سکتا ہے، یعنی اس کے نیچے زیر آ سکتی ہے، جیسے کتابن اور الکتابی۔ اسم کے مجرور ہونے کی تین وجوہات۔ اسم کیوں مجرور ہوتا ہے؟ ہم نے ابھی تک تین وجوہات پڑھی ہیں کہ کوئی اسم مجرور کیوں ہوتا ہے۔ اور نارمل حالت میں جو اسم ہوتا ہے وہ مرفوع ہوتا ہے، اس کے آخر پہ پیش آتی ہے، اس کو ہم بغیر کسی وجہ کے منصوب یا مجرور نہیں کر سکتے۔ اگر ہمیں اسے مجرور بولا ہے، کسی اسم کے آخر پہ زیر لگائی ہے، تو ہمیں اس کا جواب دینا پڑے گا کہ کیوں لگائی ہے۔ اگر کسی اسم کے آخر پہ ہم نے زبر لگائی ہے تو اس کا بھی ہمیں جواب دینا پڑے گا کہ کیوں لگائی ہے، ٹھیک ہے۔ تو ابھی تک ہم نے کسی اسم کے مجرور ہونے کی تین حالتیں پڑھی ہیں، تین وجوہات پڑھی ہیں، تین کنڈیشنز پڑھی ہیں۔ کون کون سی؟ المدرس، مثال کے طور پہ یہ المدرسو یہ مرفوع ہے، تو اگر اس کے شروع میں حرف جر آ جاتا ہے تو یہ مجرور ہو جائے گا، پہلی کنڈیشن یہ تھی۔ دوسری کنڈیشن یہ تھی کہ اگر یہ مضاف الیہ ہوتا ہے، اگر یہ مضاف اور مضاف الیہ کا کمبینیشن بناتے ہیں اور یہ مضاف الیہ جو اسم ہوتا ہے وہ مجرور ہو جاتا ہے، مرفوع کے بجائے مجرور ہو جاتا ہے۔ اور پھر تیسرا جو ہم نے پڑھا تھا وہ ظرف اور مضاف الیہ تھا۔ ظرف اور مضاف ان دونوں میں کیا فرق ہے؟ ایک مضاف اور مضاف الیہ ہے، ایک ظرف اور مضاف الیہ ہے، ان دونوں میں کیا فرق ہے؟ بظاہر بناوٹ کے لحاظ سے تو یہ دونوں جو ہیں گروپ آف ورڈز جو ہیں دونوں یہ ایک ہی جیسے ہیں، لیکن ان میں پہلا پہلا جو لفظ ہے نا اس پہ فرق ہوتا ہے۔ مضاف اور مضاف الیہ میں پہلا لفظ جو ہے وہ اسم ہوتا ہے، اسے اسم بولتے ہیں، مطلب یہ کتاب، جیسے کتاب المدرسی، اس میں کتاب اسم ہے ایک، ٹھیک ہے، اس کو مضاف بولا جاتا ہے۔ اور جو دوسرا ہے ظرف اور مضاف الیہ، اس میں جو پہلا ورڈ ہے وہ ظرف ہوتا ہے جو کسی جگہ کو ظاہر کرتا ہے یا وقت کو، ٹائم یا اسپیس، ٹھیک ہے، جگہ کو ظاہر کرے گا یا وقت کو ظاہر کرے گا، زمانے کو ظاہر کرے گا، ٹھیک ہے۔ تو امامہ کا مطلب ہوتا ہے سامنے، سامنے اب ایک اسپیس ہے نا، تو اسپیس کو ظاہر کیا جا رہا ہے، تو یہ ظرف اور مضاف الیہ اس کو ہم بولیں گے۔ اور اس کا سارا کچھ بالکل مضاف اور مضاف الیہ سے ملتا جلتا ہوتا ہے، ٹھیک ہے۔ اس کا بھی جو مضاف الیہ ہے وہ
مجرور ہوتا ہے۔ تو یہ اسم کے مجرور ہونے کی تین حالتیں ہیں جو ہم نے ابھی تک پڑھی ہیں، ٹھیک ہے؟ کسی کا کوئی کوشچن ہو بھی اس میں تو پوچھ سکتے ہیں۔ یہ خلاصہ قرآن کی کلاس نہیں ہے، یہ ہماری دوسری کلاس ہے۔ بہرحال خبر اور خبر مفرد، خبر کی کتنی حالتیں ہوتی ہیں؟ خبر کی ہم نے ابھی تک کتنی حالتیں پڑھی ہیں؟ آئیے دیکھتے ہیں۔ ان میں سے پہلی قسم جو ہے وہ ہے خبر مفرد، یعنی وہ خبر جو ایک لفظ پہ مشتمل ہوتی ہے، ایک لفظ پہ، جیسے الکعبۃ جمیل، الکعبۃ مبتدا ہے، جمیل خبر ہے، جمیل اب خبر ہے تو ایک لفظ پہ مشتمل ہے نا، تو یہ ہے خبر مفرد۔ اس میں الکعبہ جو ہے یہ مرفوع ہے۔ جب خبر مفرد ہو تو اس کے یہ رول ہوتے ہیں کہ دونوں مبتدا اور خبر دونوں مرفوع ہونے چاہیے، دونوں مرفوع ہونے چاہیے، اور مبتدا جو ہے وہ معرفہ اور خبر نکرہ ہونا چاہیے، مبتدا ہمیشہ معرفہ ہونا چاہیے۔ آپ میں سے کچھ لوگوں نے کوئی جملے لکھ کے بھیجے تھے مجھے، اس میں جو غلطی کی ہوئی تھی وہ یہ تھی کہ مبتدا کو نکرہ رکھا ہوا تھا، تو مبتدا نکرہ نہیں ہوتا بلکہ مبتدا ہمیشہ معرفہ ہوتا ہے۔ مبتدا ایک ہی صورت میں نکرہ ہو سکتا ہے، جو ہم نے پچھلے لیسن میں پڑھا تھا، کہ جب وہ مؤخر ہو، یعنی مبتدا کو بعد میں لکھا جائے، خبر سے بعد میں جا کے لکھا جائے، لکھنا ہو، تب ہم اسے نکرہ رکھتے ہیں۔ لیکن مبتدا جب پہلے آئے گا، جب مبتدا سے جملہ شروع ہو رہا ہوگا، تو وہ ہمیشہ سے معرفہ ہوتا ہے، اور خبر نکرہ ہوتی ہے جب وہ ایک لفظ ہو تو۔ خبر کی دوسری قسم جار اور مجرور، جیسے الکعبۃ فی السعودیتی، کعبہ سعودیہ میں ہے، سعودی عرب میں ہے، تو الکعبہ مبتدا ہے، یہ اسی طرح آپ دیکھیں معرفہ ہے، اور فی السعودیتی یہ جار اور مجرور دونوں مل کے خبر بنا رہے ہیں۔ یہ خبر کی ہو گئی دوسری قسم۔ خبر کی تیسری قسم ہم نے جو پڑھی وہ یہ ہے کہ یہ مضاف اور مضاف الیہ کے طور پہ آتی ہے، جیسے الکعبۃ بیت اللہ، کعبہ اللہ کا گھر ہے، یعنی یہ بیت اللہ جو ہے یہ مضاف اور مضاف الیہ دونوں مل کے خبر بنا رہے ہیں، تو یہ خبر کی تیسری قسم ہے۔ اور خبر کی چوتھی قسم جو ہے وہ ظرف اور مضاف الیہ ہے۔ الکعبۃ تحت السماء، کعبہ آسمان کے نیچے ہے، ٹھیک ہے؟ ویسے میں نے آپ کو سمجھانے کے لیے یہ سارے ایک ہی قسم کے جملے استعمال کیے ہیں، جس میں نے الکعبۃ الکعبۃ الکعبۃ۔ تحت آپ کا کیا مطلب ہوتا ہے؟ نیچے، تو نیچے کیونکہ مکان کو ظاہر کر رہا ہے، مکان مینز اسپیس کو ظاہر کر رہا ہے، جگہ کو ظاہر کر رہا ہے، تو یہ ظرف اور مضاف الیہ ہوگا، اس میں خبر جو ہے وہ ظرف اور مضاف الیہ کے طور پہ آئی ہے۔ تو یہ خبر کی چار قسمیں ہم نے ابھی تک پڑھی ہیں۔ یہاں تک بات کلیئر ہے سب کو؟ کسی نے کوئی پوچھنا تو نہیں ہے کچھ؟ کہیں پہ کوئی کنفیوژن ہو؟ جی؟ معرفہ ہوتا ہے۔ آواز آپ کی نہیں آئی، بہت کم آواز آئی ہے، سمجھ نہیں لگی۔ سر مبتدا ہمیشہ معرفہ ہوتا ہے۔ ہاں جی، مبتدا ہمیشہ معرفہ ہوتا ہے، سوائے ایک کنڈیشن کے کہ وہ خبر سے بعد میں آ جائے، ٹھیک ہے؟ آپ نے اچھا اگر یہ بات آپ کو سمجھ نہیں آئی تو آپ پچھلا جو لیکچر ہے نا اسے سن لیجئے، ٹھیک ہے؟ سمجھ آ جائے گا آپ کو۔ اس میں نے بتایا تھا کہ مبتدا سم ٹائمز ایسے ہوتا ہے کہ مبتدا جو ہے وہ خبر کے بعد چلا جاتا ہے، خبر پہلے آ جاتی ہے، مبتدا بعد میں چلا جاتا ہے۔ اس کی مثال ہم نے دی تھی، جیسے وہ میں نے آپ کو بتایا تھا کمرے میں ایک آدمی ہے، ہم نے یہ بولنا ہے کہ کمرے میں ایک آدمی ہے، تو ہم یہ نہیں کہیں گے الرجل فی البیت، ہم کہیں گے فی البیت رجل، ٹھیک ہے؟ وہاں پہ مبتدا نکرہ ہو جاتا ہے، اس کے علاوہ مبتدا ہمیشہ معرفہ ہوتا ہے۔ اچھا، یہ تو تھا، ہم نے یہاں تک ہم نے رپیٹ کیا ہے جو ہم نے پیچھے پڑھا ہے سارا،
ठीक है। आज एक बहुत छोटा सा एक टॉपिक है, वो मैं आपको बता देता हूँ। नया टॉपिक हम पढ़ लेते हैं, तो उसके बाद क्लास को ख़त्म करते हैं। आइए देखते हैं, ये डॉक्टर है, इसकी अरबी कैसे बनाएंगे। هذا طبيب. ये डॉक्टर है, हाजा तबीबुन। हाजा तबीबुन। हाजा मुब्तदा, तबीबुन खबर। ऐसा ही है ना। डॉक्टर अच्छा है। डॉक्टर अच्छा है, इसकी अरबी कैसे बनाएंगे। एनीवन। डॉक्टर अच्छा है, कोई बना सकता है। नहीं। أحسن الطبيب. दूसरा दोबारा से बताएं, आवाज आपकी कट। الطبيب पहले आएगा. आवाज बहुत कट रही है आपकी, समझ नहीं आ रही। मैं खुद ही बना देता हूँ। الطبيب ठीक है, अत्तबीबु जय्यिदुन। अत्तबीबु जय्यिदुन। ठीक है, अच्छा। अच्छे का मतलब होता है अच्छे को उर्दू अरबी में जय्यिदुन बोलते हैं। अत्तबीबु जय्यिदुन, डॉक्टर अच्छा है। अगर हमें ये बोलना हो कि ये डॉक्टर अच्छा है, ये डॉक्टर अच्छा है, हमने ये तो जुमला बना लिया कि ये डॉक्टर है, और हमने ये भी जुमला बना लिया कि डॉक्टर अच्छा है। ठीक है। तो अगर हमें ये बनाना हो, इन दोनों जुमलों को आपस में जोड़ना हो, ये वाले दो जुमले थे, और हमें ये बोलना हो कि ये डॉक्टर अच्छा है, अहसन जो है ना वो अहसन का मतलब बेहतरीन होता है। बेहतर नहीं होता बल्कि बेहतरीन होता है, अच्छा नहीं होता बल्कि सबसे अच्छा होता है। इसलिए अहसन इस्तेमाल नहीं किया हमने यहाँ पे। अहसन सुपरलेटिव डिग्री है। तो ये डॉक्टर अच्छा है, ये कैसे बनाएंगे। हादा अत्तबीबु जय्यिदुन। हादा तबीबु जय्यिदुन। ठीक है। अब देखें, ये क्या चीज़ बन रही है। इसमें मुब्तदा क्या होगा और खबर क्या होगा। इसमें क्या ख्याल है आपका, बताएं, मुब्तदा क्या होगा, किसके बारे में बात हो रही है। الطبيب क्या होगा. هذا الطبيب. हाजा के बारे में मुब्तदा तो एक ही हो सकता है, दो तो नहीं हो सकते। हाजा के बारे में बात हो रही है या तबीबू के बारे में बात हो هذا रही है। الطبيب. इसमें हाजा के هذا के बारे बारे में, में. हाजा के बारे में बात हो रही है। और अगर आप ये कहें कि डॉक्टर के बारे में बात हो रही है, तो ये भी बात किसी हद तक ठीक है, लेकिन हाजा मुब्तदा होगा। ठीक है। हाजा मुब्तदा अगर है, तो फिर तबीब क्या है। बात तो डॉक्टर के बारे में भी हो रही है, ये भी हमें लग रहा है कि डॉक्टर के बारे में भी बात हो रही है। तो तबीब ये क्या है। पहले तो हम देख लेते हैं कि खबर क्या है। खबर तो कंफर्म है ना कि वो जय्यिदुन है। ठीक है। खबर कंफर्म है कि वो जय्यिदुन है। ये बीच में तबीब क्या है। तबीब दरअसल हाजा ही की रिप्लेसमेंट है। ठीक है। तबीब हाजा ही की रिप्लेसमेंट है। तबीब जो है ना, ये आपने लिखा है मुजाफ है, मुजाफ नहीं हो सकता। मुजाफ की अलामत क्या होती है कि उसके शुरू में अलिफ लाम नहीं आता, और उसके आखिर पे तनवीन भी नहीं आती। अलिफ लाम और तनवीन दोनों चीज़ें मुजाफ के आखिर पे नहीं आती। और मुजाफ की दूसरी पहचान ये है कि उसके बाद मुजाफ इलैहि होता है जो मजरूर होता है। तो इन दोनों, ये दोनों कंडीशंस पूरी नहीं हो रही, इसलिए ये मुजाफ नहीं हो सकता।
और फिर तीसरी बात यह है कि मुजाफ और मुजाफ इलैहि का जो तर्जमा है वो का की के से होता है, इसमें तो वो आ ही नहीं रहा, इसलिए मुजाफ तो बिल्कुल हो ही नहीं सकता। तबीब जो है ये एक नई चीज है, इसे बदल कहा जाता है। बदल, बदल का मतलब ही रिप्लेसमेंट है। ठीक है, ये मुब्तदा का बदल है, मुब्तदा के बदल के तौर पे यहाँ पे आया है। ठीक है। यानी अगर हम मुब्तदा को ख़त्म भी कर दें, हाइड कर दें, तो अतबीब जय्यदुन ये उसकी रिप्लेसमेंट में आ जाएगा। ठीक है। अगर बदल को हम ख़त्म कर दें बीच में से, तो हाजा जय्यदुन ये हाजा जो है अतबीब की रिप्लेसमेंट में आ जाएगा। अब बात समझ आ गई आपको? बात समझ आ गई है? आई या नहीं आई? सर ये रिपीट करें। नहीं आई। अच्छा, दोबारा से सुन लें कि हाजा तो हो गया मुब्तदा और जय्यदुन हो गया खबर। तो अतबीबु को हम क्या कहेंगे? अतबीबु को हम कहेंगे ये बदल है। बदल का मतलब होता है रिप्लेसमेंट, यानी मुब्तदा की रिप्लेसमेंट के तौर पे ये यहाँ पे आया है। और अगर हम मुब्तदा को ख़त्म भी कर देते हैं, तो ये उसको रिप्लेस कर लेगा, जुमला कंप्लीट रहेगा। ठीक है, मुब्तदा यानी हादा को अगर हम ख़त्म कर देते हैं तो फिर भी जुमला कंप्लीट रहेगा। अतबीबु जय्यदुन, इसमें मुब्तदा और ख़बर की सारी कंडीशंस पूरी हो रही हैं। ये जो तबीब है, इसमें मुब्तदा की सारी कंडीशंस मौजूद हैं, यानी ये मरफू भी है, और मुब्तदा हमेशा मारफा होना चाहिए, तो ये मारफा भी है। ठीक है, इसमें सारी कंडीशंस पूरी हो रही हैं, इसलिए हम ये कहते हैं कि ये जो तबीब है ये रिप्लेसमेंट है, बदल है। हादा का बदल है, हादा की रिप्लेसमेंट है। क्यों, अब बात क्लियर है? यस सर। ठीक। हादा तबीबुन, अब देखें, दो चीज़ों में अब आपने फ़र्क करना है। अब आपको ये बात मज़ीद क्लियर हो जानी चाहिए दो चीज़ों में कि एक, ये मुब्तदा, ये जो दो जुमले आपके सामने लिखे हैं, हादा तबीबुन और हादत तबीबु। हादत तबीबु, हादा तबीबुन, तो ये है मुब्तदा और ख़बर। ठीक है, मुब्तदा और ख़बर है, तो ये पूरा जुमला बना रहे हैं एक, इसका मतलब होगा ये डॉक्टर है। ठीक है, जबकि दूसरी तरफ मुब्तदा, हाजा मुब्तदा है और अत तबीबु ये बदल है। अगर आपने गलती से भी हाजा के बाद जो खबर आती है, एक हर्फ हमने ये पढ़ा था कि वो नकिरा होती है, ऐसा ही है ना? खबर नकिरा होती है ना, जैसे ये पहले जुमले में है, खबर नकिरा है। अगर आपने गलती से खबर को नकिरा के बजाय मारफा बना दिया, तो अब वो जुमला नहीं रहेगा, अब वो बन जाएगा मुब्तदा और बदल। अच्छा, तो ये फ़र्क होता है मुब्तदा और ख़बर में और मुब्तदा और बदल में। अगर आपने एक जुमले को, एक सादा जुमला जो जैसे हादा कलमुन, हादा तबीबुन, हादा किताबुन, ये एक सादा जुमला है, मुब्तदा और ख़बर से मिलके बना है, जैसे हादा तबीबुन। तो अगर आपने गलती से भी खबर को मारफा बना दिया, तो ये जो जुमला है वो जुमला नहीं रहेगा, बल्कि ये मुब्तदा और बदल बन जाएगा, खबर इसमें नहीं रहेगी। ठीक है, तो इसलिए जब भी मुब्तदा मारफा आप इस्तेमाल करें, उसके बाद खबर जो है उसको आपने नकिरा इस्तेमाल करना है। ठीक है, इल्ला ये कि आपने खबर के बजाय बदल इस लगाना है, तो फिर आप मारफा रख सकते हैं उसे।
کیا فرق ہے مبتدا اور خبر میں اور مبتدا اور بدل میں؟ پہلے تو بات یہ ہے کہ یہ مبتدا اور خبر یہ ایک مکمل جملہ ہے، مبتدا معرفہ اور خبر نکرہ۔ اور دوسرا فرق یہ ہے اور دوسری طرف مبتدا اور بدل جو ہے یہ دونوں معرفہ ہوتے ہیں، مبتدا اور بدل دونوں معرفہ ہوتے ہیں، ٹھیک ہے؟ اور یہ مکمل جملہ نہیں ہوتا، یہ مکمل جملہ نہیں ہوتا، کمپلیٹ سینس نہیں دیتا، کیونکہ ہادہ طبیب کا مطلب ہے یہ ڈاکٹر ہے، اور حاضت طبیب کا مطلب ہے ڈاکٹر یہ ڈاکٹر، دس ڈاکٹر۔ جس طرح سورہ بقرہ کے شروع میں، قرآن کے سورہ بقرہ کی پہلی آیت میں، پہلی دوسری آیت میں ذالک الکتاب لا ریب فیہ، ذالک الکتاب۔ اب دیکھیں ذالک اسم الاشارہ ہے نا، ہذا ذالک، ذالک اسم الاشارہ ہے، ذالک الکتاب، ذالک الکتاب۔ اگر یہ کہا جاتا نا کہ ذالک کتاب، ذالک الکتاب، سوری ذالک الکتاب، تو اس کا مطلب ہے یہ کتاب، ٹھیک ہے؟ یہ کتاب۔ اگر ہمیں یہ کہنا ہو کہ یہ لڑکا طالب علم ہے، تو ہم کیسے کہیں گے؟ یہ لڑکا طالب علم ہے، ھذا الولد، ھذا الولد طالب، ھذا الولد طالب۔ اور اگر ہمیں یہ کہنا ہو کہ یہ گاڑی خوبصورت ہے، ھذا السیارۃ، سوری ھذہ السیارۃ، ھذہ السیارۃ جمیلۃ، یہ مسجد بڑی ہے، ھذا المسجد کبیر، ھذا المسجد کبیر۔ تو بدل جو ہے اس کی پہچان یہ ہوتی ہے کہ ھذا کے بعد جب بھی معرفہ اسم آئے تو وہ بدل ہوتا ہے، ھذا کے بعد جب نکرہ اسم آئے تو وہ خبر ہوتی ہے، اور ھذا کے بعد جب معرفہ اسم آئے تو وہ بدل ہوتا ہے۔ امید ہے کہ آپ کو بدل کا جو فرق ہے وہ پتہ چل گیا ہوگا۔ اور کتاب کے پیجز جو ہے نا وہ میں آپ کو بتا دیتا ہوں کہ کتاب کے کون سے پیجز میں بدل کی اگزامپلز موجود ہیں۔ میں ایک نظر آپ کے سامنے کتاب کھول لیں۔ جی یہ جو میں اسکرین شیئر کر لیتا ہوں۔ اور دیکھیں کتاب کا پیج نمبر ہے یہ 56۔ کتاب کے پیج نمبر 56 میں آپ دیکھیں جو لیسن نمبر 8 ہے، اس میں ھذا الرجل، ھذا الرجل تاجر، یہ آدمی تاجر ہے، وذالک الرجل طبیب، اور وہ آدمی طبیب ہے۔ اس میں ھذا مبتدا ہے، الرجل، اب دیکھیں ھذا کے بعد معرفہ اسم آیا ہے نا، تو یہ بدل ہوگا، اور تاجر یہ خبر۔ اسی طرح ذالک مبتدا، الرجل یہ بدل ہے، اور طبیب یہ خبر ہے۔ میں نے اسی لیے لاسٹ ٹائم آپ نے کوشچن کیا تھا تو اس کو میں نے اسکپ کرا دیا تھا کہ یہ پیجز آپ بے شک تیار نہ کریں، اس کی یہی وجہ تھی۔ اسم التاجری، اسم التاجری محمود، تاجر کا نام محمود ہے۔ اب اس میں بدل ہے یا نہیں ہے، ذرا غور کریں۔ اس میں بدل موجود نہیں ہے، کیوں؟ آئیے دیکھتے ہیں وہ یہ جملہ کیا بتا رہا ہے۔ اسم التاجر محمود، تاجر کا نام، اسم یہ مضاف ہے، اور التاجر یہ مضاف الیہ ہے۔ مجھے کیسے پتا چلا کہ یہ مضاف ہے؟ مجھے ایسے پتا چلا کہ اسم پر الف لام اور تنوین دونوں چیزیں نہیں آئی، تو مجھے شک ہو گیا کہ یہ مضاف ہے۔
फिर मैंने देखा कि इसके बाद वाला इसम कहीं मजरूर तो नहीं है, इसके बाद वाला इसम अत्ताजिर ये मजरूर है। तो अब मुझे यकीन हो गया है कि ये मुजाफ और मुजाफ इलैहि हैं। तो इसम ताजिर, ताजिर का नाम, महमूदुन, महमूद है। तो अब इसमें हम ये देखते हैं कि मुब्तदा और ख़बर क्या है। इसम ताजिर, इसमें इसम के बारे में बात हो रही है ना, ताजिर का नाम महमूद है, यानी इसमें नाम के बारे में बात हो रही है। नाम महमूद है, नाम महमूद है, यानी इसम मुब्तदा है और महमूद ये खबर है। और वस्मुत तबीबी सईदुन, और तबीब का नाम, डॉक्टर का नाम सईद है। हाजल बैतु, हाजल बैतु लित्ताजिरी, हाजल बैतु। अब देखें, हाजा के बाद मारिफा इसम आया है, हाजा मुब्तदा होगा और अल बैतु, अल बैतु ये बदल होगा। ठीक है, इस्मुल इशारा के बाद जब भी मारिफा इसम आए तो वो बदल होता है। हाजल बैतु ये बदल है। ली ताजिरी, ये ली हर्फ जर है और ताजिरी ये मजरूर है, और ये दोनों मिलके खबर बना रहे हैं। हाजा मुब्तदा, अल बैतु बदल, ली ताजिरी जार व मजरूर खबर। वज़ालिकल बैतु लित तबीबी, और वो घर तबीब का है। वज़ालिका ये मुब्तदा है, अल बैतु, अब इसमुल इशारा के बाद मारिफा इसम आया है तो ये भी बदल होगा। और घर वो घर लित तबीबी तबीब का है। लित तबीबी जार और मजरूर दोनों मिलके खबर बना रहे हैं। ठीक है जी। अ, इसमें बदल इस्तेमाल नहीं हुआ, और कहाँ इस्तेमाल हुए, हाँ, हादिहि सय्यारतु लित्तबीबी, ये सेम वही ऊपर वाला जुमला है। व तिलका लित्ताजिरी। अब देखिए, हादिहि सय्यारतु लित्तबीबी है ना, इसमें बदल इस्तेमाल हुआ है कि ये गाड़ी, हादिहि सय्यारतु ये गाड़ी, हादा हादिहि वो मुब्तदा है, सय्यारतु खबर है, सॉरी बदल है। लित्तबीबी ये जार और मजरूर खबर बना रहे हैं। लेकिन आगे व तिलका लित्ताजिरी, इसमें बदल स्किप कर दिया गया है, इसमें बदल नहीं है। व तिलका, और वो ये इस्मुल इशारा है, मुब्तदा है। लिताजिरी जार और मजरूर खबर। अब इसमें बदल स्किप कर दिया गया है, बदल छोड़ दिया गया है। तो बदल बदल तो होता ही रिप्लेसमेंट के लिए है, अगर आप उसको निकाल भी दें तब भी जुमला कंप्लीट होता है। ठीक है, ये बात, उम्मीद है कि आपको बदल का मतलब पता चल गया होगा, बदल किसे कहते हैं वो आपको पता चल गया होगा। इंशाल्लाह अगली क्लास में मिलते हैं कुछ नए टॉपिक्स के साथ। तब तक के लिए इजाज़त दीजिए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।